قديم صاحب او بربار حال مقيم تلقان سنگر جناب کرامت علی ظلمی عوالی او عجیبا نوٹا دی بارے کیا بات ہے موتالا جی زندہ باجی چلو بیٹھی ہو ماشاءاللہ جی ٹیم بھائی جان ہو بلکل کام میں ماشاءاللہ جی موتالا جی بھائی کرامت علی ظلمی عوالی ویلکم آخری آن با مقام نگری کیا بات ہے داخلی فلمار کا سیل تلگی جرا تکمال کمال محمد جی چاچا اجمل با ارشد امان کھوکر صاحب نور سے شمع ارشد امان کھوکر ان لوگوں کی محبت حاجی وسیم صاحب کی محبت مجھے اس قابل سمجھا عزت بخشی امید کرتا ہوں آپ لوگ حوصلہ افزائی کریں گے بہت شکریہ بجتا ہے صبح و شام نغارا علی علی آسیاں تے کلندراں دا گزارا علی جنگل پہاڑ بھی کہتے ہیں ناد علی علی مشکل کو میری حل کرو یا مشکل کو شائلی نعرہ حیدری اپنے جاکن کا ثبوت دیو پانچ نعرہ پانچ تنی سوا لاکھ نعرہ حیدری یاری گھریاں چین دیا کلمہ پڑھ دے ہاں میرے بانیاں حسین دیا سیدان دینوں محمد تے ویر علی دا